بس بس ها ها بس موٽر سائيڪل ڏنو آ هن کي مان. ها بس آيا. ها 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 بس ٺيڪ ٺيڪ هڪڙو منٽ مان آيو آ سنگت هڪڙو. ها با ڏي خبر. بابا ڳالهه ٻڌ. پاڻ هتي گهڻئي جهيڙا ڪيا آهن ٺيڪ آ. هروڀرو ماڻهو کلن ٿا. ماڻهو هي پنهنجون هي وڊيا ڀري نيٽ تي ٿا موڪلن پوء جيڪو ملي ٿو چئي ٿو يار توهان معنيٰ پاڙي ۾ صحيح نٿا رهو دڪان تون صحيح نٿو هلائين پاڙي سان صحيح هل. مون کي ماڻهو ميڻا ڏين ٿا ڪجهه توهان به غلط ڪيو ٿا ٺيڪ آ. هاڻي آيو آهيان صحيح راهه تي. هڪ ڳالهه ٻڌ پاڙي ۾ ماڻهو رهي ڦٽائيندو ناهي. ٻيو اسان سان جيڪو ڦٽائيندو اهو کٽيو نه کائيندو. ٻڌئي ڀاء هاڻي مان هڪڙي شيء سوچي آ ڀاء پاڙي ۾ رهڻو آ ڌنڌو مون کي به ڪرڻو آ توهان جو به هتي گهر آ. بس. توهان منهنجا ڀائر هو بس مان جهڪيس توهان ڏاڍا مان هيڻو. هاڻي اهو آ ته مان چوان ٿو منهنجي هلي ماني کاء دل سان. بلڪل تنهنجي ماني ضرور کائباس. مان هڪڙي اصولي توکي ڳالهه ٻڌائي ڇڏيان، ٻن ماڻهن سان ڪڏهن اسان ڦٽائڻ جي ڪوشش نه ڪندا آهيون. ٻين کي به ميسيج اهو ڏيون ته هڪ دڪان واري سان نه ڦٽايو جنهن جو گهر جو سودو کڻو ٿا، جنهن ڪرائي ۾ ويٺا آهيو ان مالڪ مڪان سان نه ڦٽايو، توهان زندگي کي پريشان نه ٿيندؤ. بس مان جو هاڻ توهان سان توهان يار آهو منهنجا ٻئي ڀائر تون هل ته مان توکي اڄ ماني ٿو کارايان وي آء پي وڃان ٿو نه ماني مان ڍؤ ٿيل آهيان اڙي هل بس يقين ڪري مان بس هاڻي مان دل سان ٿو چوان الا. بس اهي سنگت ۾ جيڪو مجبور ڪندا آهن ان ۾ معنيٰ اسان جو وري هل هل بس بس ٺيڪ آهي هاڻي پوء هڪڙي ڳالهه ٻڌ ها مان يار اهو آهيان ئي شوقين معنيٰ بس اهو برياني برياني ڪو کارا بس بابا تون برياني کائين برگر کائين معنيٰ سڄو هوٽل تنهنجو آ سمجهي يار اڄ ته صفا سڪي لڳو پيو آهي هل رڳو بابا ٿڪ ته وڙهنداسين نه ڪڏهن به ٻڌئي استاد واه سائين واه واه زبردست ماشاءالله. بابا اڄ کان پوء توسان منهنجي ياري آ پڪي. واه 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 واه. هي هوٽل تي ئي برياني کائين ٽڪا کائين ڪڙهائي کائين جيڪو دل چوئي سو کاء ٺيڪ آ. بس يار حقيقت اها آهي دل ۾ طلب ڪونهي ڪا بک جي پر هاڻي تون سنگت ڪرين ٿو واهه هيڏي هڪڙو وچ اباڻي هڪ ٻه بريانيون سائين کي چوان ٻه ٽڪا هجن ٻه سلاد ۽ ٻه رائتا ڏي بس هي وارو ڪر وارو ڪر. اهو ڀلا آهي شڪر آهي جو طلب نه ٿئي. ٻيو به ڪجهه اگر چوڻو هجي ته چئو ڀلي. بس ٻيو کائون ته وري جيڪو پارسل کيو هجي. ڀلي ڀلي گهر لاء پارسل ڪرائي ڇڏ ڪو مسئلو ٻيو ڪجهه به نه خودن جي لاء ٿورو. بابا ڀاء آ خودن به پنهنجو ڀاء آ سمجهي وئين. ڏس هاڻي هڪڙي ڳالهه ٻڌ ماڻهو ماني ٻاني کائيندو آهي هڪ ٻئي جي هاڻي تون اڄ کارايو وري سڀاڻي تون کارائيندين ۽ ٻئي ڏينهن به تون کارائيندين وري اڳلي هفتي کان مان شروع. ها بس. الله هل ٺيڪ آ بهرحال اڄ کاء ڍو ڪري کاء انهي کان پوء وري. يار هڪ منرل واٽر آڻي هل پاڻي سادو آهي مان نه پيتو آهي سادو. منرل واٽر چيس نه مان تو منع ٿوري ڪئي آ. هل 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 هي ٿي ٺهي هي هي برياني هي ٿي ٺهي ها نه هي هي ڏس هي ٻوٽي آ نه هي هي ٻوٽي هي سائين ٻوٽي هل. بابا پنهنجي سمجهي کاء. پوء کسي ڏئي نه. اي تنهنجي آ. سائين حقيقت اها ته شيرن مان هڪڙي ڳالهه ٻڌائين. ها. مان کي طلب ناهي. ها. پر جيئن ته هاڻي روا پڪوان يار آ پنهنجو. اڇا. تنهنجي ڪري مڙئي. بابا پيار مان پيار مان. برياني جا اسان شوقين رهيا آهيون. ها هيوا چڪن برياني کڻي پي اٿئي. چڪن چڪن. ها اسان به هر برياني کاڌو آهي چڪن کاڌو آهي بيف کاڌو آهي ۽ سائين کي چوان واڱڻ برياني کاڌو آهي آلو برياني کاڌو آهي دال برياني سڀ شيء کاڌو آهي. بابا هيڏي آ. مان توکي پارسل برياني چيو نه پوء تون پارسل برياني کڻي آ. ڏيس ڏيس. خدن ويٺو آهن اتي خدن کي کارائينداسين. ها ها جيڪو ڀلي وڃي. واهه ڙي واهه واهه ڙي واهه. هي سائين پارسل کڻ. ٻه بريانيون. هل ٺيڪ آ. خدن. جي جي. مان هٿ ڌوئي اچان. ها. ٻئي ته گڏيل هلون. ڌوئي هٿ ڌوئي هٿ پوء وري گڏيا هلون. ها نه. ها بل. ها سائين. بل. ها بل. بل. بل ته شيرو اچي ٿو نه اچي ٿو. مون کي توهان لاء چئي نه توهان وٺي وڃو هو ويو هليو. هو ويو هليو چئي ٿو مون کان وٺي بل. مان اهو ڪيئن ها شيرو او شيرو. يار هن کي وڄائي ڇڏيو معنيٰ پئسا نه ڏئي ويو. تين وسائي ڪونه ويو سائين. يار هي ته وڏو دوکو ڏئي ويو مان کي وري هي ته وڏي بدمعاشي ڪري ويا اٿن. اسان پاڻ بل ۾ ڦاٿل آهيون پوء هاڻي. تون پاڻ بل ۾ ڦاٿل آهين هاڻي مان کان به ٿا دهرائيندس. کائون ٿا گڏجي. واهه ڙي واهه مان هاڻي ايڏو معتبر ماڻهو ٿا ڌوئيندم هتي وڄائي ڇڏي. مان مالڪ سان ملان ٿو مالڪ سڃاڻي ٿو مان کي. ها ها ڇا ڀلا چئبو. ڪا ڳالهه ڪونهي شيرو ڪري ويو آهي شيرو سان ته اهڙو پلاند ڪنداسين جو زندگي ياد ڪن. ها هي ته بريانيء مان ديڳيون لارايانس. ها ها اهڙي ڳالهه ناهي ڀاء اسان کي هر ڪو سڃاڻي ٿو هتي. سلام عليڪم. وعليڪم السلام. امان مٿ نه ٿيو اهو شيطان ڪريو دوکو اسان سان بل نه ڏئي ويو اسان کي ڦاسايو آهي چئي ٿو برياني کارائي ٿو برياني ته ڀلو آهي گلا ناهي پر هاڻي مسئلو ته پئسا ڪونهن پوء مان ڏئي ٿو وڃان. سر هاڻي ماني کائي اٿو توهان ٻارهين سئين جي صحيح آهي توهان جو جيڪو هو آهي اهو پارسل ڪرايو توهان جي نالي تي اهو توهان جو ماڻهو اهو پيمينٽ ڪندو هاڻي پيمينٽ ته ڏيڻي پوندو نه توهان کي. هو به پارسل ڪرايو. ها سر اهو به پارسل ڪرايو توهان جي نالي تي اهو آهي اهو به. خدا جو هن کي مار پئي مان پئسا گهرايان ٿو ڀلا ٺيڪ آهي. هڪ ته اسان کي ٽرچ هلائڻ نه ايندو آهي ٽرچ الائي ڪيئي هي ڪنهن جو اڇا وسائي ڀاء جو آهي هڪ منٽ هي ٽرچ ڇورا ٽرچ ته هلائي هلو. هلو خدن. ها دا ڇي بي ته ڇا ٿيو دا. يار ڇو پيا هي نواب برياني واري وٽ اچ ته سهي هيڏي پيسا کڻي آ پنهنجو شير دل دوکو ڪري ويو آ هتي ماني مون کي کارائڻ آيو وري پاڻ ڀڄي ويو پارسل به ڪرائي ويو آ هاڻي هن کي شرم اچي ٿو حيا هتي ته هوٽل وارا مان کي بيستو ٿا ڪن پيا. اڇا يار هن کي سمجهه نٿو اچي دماغ خراب ٿيو آ هن جو الائي ڇا هن کي ڪهڙو مستي آ دڪان جو هڪڙو ٿي ڪري خسيس ماڻهو ۽ اسان سان جيڪو آ اچائي ٿو پيو. شير دل کي ته مان ڏسندم پاڻهي. معنيٰ تون هاڻي ويٺو هوٽل تي پئسا کڻي اچڻا آهن. پئسا ته باقي هوندا. ها ها مان اچان ٿو کڻي ٿو اچان. هائو ها ها مان اچان ٿو سائين اچان ٿو وٺان سائين او به ته آئو پئسا بند کن نه فون فون کي بند ڪر هي اچئي ٿو مانجي سان. هڪڙو منٽ رڳو فون بند ڪر. بيهه توکي ته مان ڏسان ٿو. بيهه ڙي هتي. ڇا آهي واهه. ابا هيڏي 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 سائين هيڏي شير محمد خان هيڏي تون هيڏي ٿورو هيڏي سائين. هي ڀلا اسان جي ڀاء وسائي کي تون هوٽل تي ماني جي وٺي وئين. وسايو مون کي مانيء لاء وٺي ويو نه وسايو چيو هل ته ماني ٿو کارايانء هلي مان چيو هل ڀلي. هاڻي مان کي فون ڪيو ته چئي ته شيرل مان کي وٺي ويو چئي بابا اتي هل مان سان گڏ توکي ماني کارايان اتو وري مون کي ڦاسائي ڪري ڀڄي آ مان کي فون ڪيو ته پئسا کڻي ڏي تنهنجو به دماغ خراب آ ڇا تون اسان جي ڀاء کي اتي گرفتار ڪري تون اتي توکي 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 مان توکي توکي بيهه تون ايڏو معتبر ٿيو آ تون دماغ خراب ٿيو آ تنهنجو. ڇنڊ سٺي جنهن جي ڀڄي وڃي ته اهڙي پينائي وڃي هڻائي ها ته خبر پوي ها. هڪ منٽ. هلو. ها ڇا؟ وعده وسايا. ها جوئي ملڙي کشتئون اصل اهڙو ماري ته ماسي چيلهه ڀڃي ويندومانس. هائو، هنيا ٿي موچڙا. ڀلو ڪيس، اڃا ڪٽيس ها هن کي. خبر کٿو ڇزئي. معتبر ٿئي ٿو پر اهي وري اسان جي ڀائن کي اتي جيڪو آهي هوٽل تي ڇڏي ماني جي بهاني هاڻي مانجو ڀاء ٿانء ڌوئيندو معتبر ماڻهو آهي. مان هڪ ملادڙ بوٽ هڻانس ٿو توکي گهٻرائي نه وڃ ته ديڳيون ڪڍرائيندومانس خيرات ڪرائيندومانس. مان اچانء ٿو ادا. تون پئسا کڻي هاڻي جلدي هيڏي ٺيڪ آهي. ها اهڙو مار نه ٿو ياد ڪندو. جوانن صفا لٽيو اٿس. هلات ٿئي ڇيريون.